دوستو، اے ݙیہدے پئے سو پیلھوں دا درخت۔ ماشاءاللہ ساݙے علاقے دے وچ کثیر تعداد دے وچ تھیندے، جیکوں نہ پاݨی دی ضرورت ہے، نہ کھاد دی، نہ سپرے دی، قدرتی تھیندے۔ اور جتھاں تساں کھندے ودے ہوسو، چڳدے ودے ہوسو، پٹیندے ودے ہوسو، تے نہ ہی بندہ تہاکوں کوئی آ کنے رکیسی۔ ادا اے ڄال دا درخت ݙیہدے پیو، پیلھوں پکدیاں پئن۔ پیلھوں پکیاں وے سانول نئیں آیا، رستے چڑھ چڑھ تکیاں وے سانول کیوں نئیں آیا۔ ادا پیلھوں پکدیاں پئن، 10، 15 ݙینہوار دیر ہے، جیڑھا گرمیاں دا حشر ہے، اساں ہی پکسوں، پیلھوں پکسن۔ باقی محبتاں تھی ڳیاں، پیلھوں کھاوݨ واسطے تیاری اپݨی کرو۔ انشاءاللہ جیڑھے ٻاہر دے دوست تھیوے تہاکوں پیلھوں کھویسوں۔ ݙیہدے پئے سو ماشاءاللہ 3، 4 سال تھی ڳئن، پیلھوں دی پیداوار گھٹ ڳئی ہئی، یعنی کہ درخت اتنا پھل نہ ہن چیندے۔ ہݨ میں جیڑھی ڄال دے اتے وزٹ کیتے، جیڑھی ڄال دے اتے ڳیاں، جیڑھی نہ چاوݨ والی ڄال ہئی، اوہی چائی کھڑی۔ اساں آہدے ہاسے، پہلے چھوٹے ہوندے ہاسے، پھردے ہاسے، ڄالیں تے ویندے ہاسے، پیلھوں کائنا ہوندیاں ہن۔ پچھے آپاں تے چاہندے ہاسے، اے نر ڄال ہے، پیلھوں نہیں چیندی۔ میں ایں سال ݙٹھے نر ڄالیں وی پیلھوں چاتی کھڑیاں ہن۔ کمال ہے یار۔ تے پیلھوں ایں سال ڈھیر ہن، اور پیلھوں دا جیڑھا ذائقہ ہوندے اور ایندے جیڑھے کلر ہوندن، ہوئے ہوئے ہوئے، ساوی ولا جیکوں اساں بگڑ سݙیندے ہاسے، پیلی تھی ڳئی، رتڑ تھی ڳئی، نیلی تھی ڳئی، جتنا وی رنگ ہن، ہر رنگ دی پیل ملدی ہے۔ اور ساݙے علاقے ماشاءاللہ ٻہوں مٹھی ہوندی ہے اور ذائقے دار ہوندی ہے اور طاقتور ہوندی ہے۔ تے قبض واسطے وی ٹھیک ہے۔ گیس دا گودا پچھے میں پائپ لا سٹو جیڑھے لئی کو کھندے پیو۔ باقی کمال محبتاں تھی ڳیاں۔ ولا اے ݙسیسو کیڑھے کیڑھے علاقے پیلھوں تھیندن، کمنٹ لازمی ݙسیسو اپݨے علاقے دا ناں۔